السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اے میݙا سکا بھݨیجا عبداللطیف خان جون صاحب۔ اے گاݙی الحمدللہ اے بندہ خود چلیندے۔ 2 سال پہلے اے اپݨا دبئی آیا، ٹھیک ہے نا، پہلے پہلے اتھیں خیمے تے کم کریندا اور اوندے بعد اے بندہ لائسنس چاتا ہس۔ تے لطیف خان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ ٹھیک، الحمدللہ۔ اچھا، لائسنس کتنی پیسے نال چاتا وے؟ 8,500-9,000 ہزار لڳ ڳیا۔ 8,500-9,000 ہزار؟ جی۔ درہم؟ جی۔ صحیح ہے۔ کتنی مہینے چاتا وے؟ 5.5 مہینے۔ 5.5 مہینے وچ؟ جی، دبئی دا ایکسیڈنٹ تھا۔ ایکسیڈنٹ۔ جی۔ تہاکوں ابھی آفر وی ݙتا نے او ٹھیکے والی؟ جی، او ݙتا نے، میں نارمل کروایا ہوا۔ نارمل؟ جی۔ اچھا، ہݨ اے گاݙی تساں آپ چلیندے وے؟ جی، بالکل آپ۔ پکی ڳالھ ہے؟ جی۔ چوکھے، مطلب مہینہ چوکھا ݙیندن؟ مہینہ اے 2500 روپے ݙیندن۔ 2500 روپے مہینہ؟ 2500 روم نہیں ݙیندن۔ روم ہی ݙیندن، رہائش ہے؟ جی، کھانا پینا۔ کھاوݨ پیوݨ ہی؟ جی۔ وݙی حیاتی، ڈڈا بݨیا ودی ہیں۔ جی۔ تے ڄل چلا۔ جی۔ سنگت، باقی ڳالھیں ٻٹاں لیندے ہیں۔ تے ایݙو ہوندے اتھاں یعنی دبئی اچ اسٹیئرنگ ہوندے اتھاں کھٻے پاسوں۔ اے ہݨ لطیف خان ٻہندا پئے، وݙی حیاتی۔ اے ݙیکھ سڳدے وے، ٻہوں وݙی گاݙی ہے، ٹھیک ہے۔ لطیف خان دی ڳالھ ہے، ڳالھ بات ہے۔ تاں دھڑکدا پئے، ماہ رمضان ہے، گانے چلی پئے۔ روزہ ہے پیا؟ جی، روزہ ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تساں ݙیکھ سڳدے وے خیمے دی خوبصورتی۔ وݙی حیاتی۔ لطیف خان، میکوں اے ݙسا جو جیڑھا پاکستان وچ بے روزگار ودے، او دبئی آوے، سعودی عرب ونڄے، کیا کرے؟ اتھیں پاکستان وچ کاروبار کرے؟ میݙے خیال ہے تے دبئی اچ ہی آوے، صحیح ہے۔ دبئی وچ بیسٹ ہے؟ بیسٹ ہے۔ اچھا۔ میں وی یار تہاکوں ایویں آکھساں، اللہ دے بندے، پہلے اے ماحول ہک واری چیک کرو۔ تیری وݙی حیاتی، جیویں توں۔ میں وی تہاکوں سنگت ایویں آکھساں، جیڑھے وی دوست، بھرا، بزرگ جیڑھے وی ہن، مطلب، چاہے پڑھے لکھے ہن، چاہے اݨ پڑھ ہن، ٹھیک ہے؟ اگر تہاݙے کنے ڈگریاں ہن تاں ول تاں بسم اللہ، اگر تہاݙے کنے ہنر ہے تاں بسم اللہ۔ اتھاں کنے ہنر دی قدر ہے؟ جی بالکل، ہنر دی قدر ہے۔ بالکل۔ جیویں ہݨ کہ ایں لائسنس دی قدر ہے، ماشاءاللہ، عزت دا بندے گاڑی چلیندے۔ کوئی پچھ پچھی کائنی؟ کوئی پیسہ نہیں۔ اچھا۔ جی۔ ٹھیک، ٹھیک۔ اے ہݨ لیبر چیندے، ٹھیک ہے۔ ہک لیبر چا تے پچائے، ٹھیک ہے، روم تے، تے ٻی ہݨ چیسی۔ حالی ݙیکھو آرام دے نال، سکون دے نال ایݙو ٹپدا پیا تے آکھے مامے کوں ملیا ونڄاں، ایویں؟ بالکل، بالکل، ماشاءاللہ سئیں۔ اے ݙیکھ سڳدے وے۔ باقی یار، یکے دوست تساں اگر بے روزگار ہیوے تے میں ایویں آکھساں یار، دبئی آ ونڄو۔ دبئی ٻہوں سوہݨا اور سیف ملک ہے، ٹھیک ہے، ٻہوں اچھا ملک ہے اور اتھوں دے عربی لوگ ہی ٻہوں اچھے ہن، کوآپریٹ کریندن اور اوندے بعد ٹپ شپ ہی ݙیندے رہندن۔ تہاکوں ݙیندن؟ جی، ݙیندے ہن۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار، آ ونڄو اللہ دے بندے، اتھاں کنے لائسنس چاؤ، اللہ دے بندے بݨے جے میرے آلی کار ایویں چساں تے ودے ہوسو۔ اے جیڑھی گاݙی ݙیکھو چلی ودے، پاکستان وچ ہی چلے نہ ہوئے۔ کائنا، اتھاں ہی ہݨ سکھیا، اتھاں گاڑی تے ہݨ چڑھے۔ اچھا، پاکستان چلا ہی نہ سڳدا میں؟ کائنا۔ پاکستان میں کراچی کم کرنا، ٹرالا چلینا ہم کہیں کہیں۔ ہاں، ہاں۔ تے ول اتھاں نے شوق فل تھئے، میں کہ لائسنس چاوݨ، گاڑی چلاوݨ۔ صحیح ہے، صحیح ہے۔ جی، انشاءاللہ۔ گاڑی چلاوݨ مزہ اتھاں نے، ہاں تے ٻی ڳالھ کائنی۔ اتھاں لڳدے رہن گاڑیاں چلاؤ اللہ بندہ۔ وݙی حیاتی۔ ہاں، اے تے حالی اے کسا کائنی۔ مزہ ہے۔ یعنی کہ ایندے کنے وݙی وی گاڑی توں چلائی ودا رہندیں؟ ایں کنے وݙی ہݨ چلیسوں انشاءاللہ۔ اچھا۔ جی۔ چلاوے نہیں۔ وݙی حیاتی۔ اللہ دے بندے ہی نہیں، او لائسنس چاؤ۔ اتھاں کنے اپݨے پیریں تے کھڑے تھیوو اللہ دے بندے۔ پہلے پہلے میں منیندا ہاں نکلدے، لیکن او آہدے ہاں نکلدن تاں نہ نکلدن۔ ٹھیک ہے۔ پہلے پہلے پیسے لڳدن، پیسے ویزے تے چنڳے بھلے پیسے لڳدن، 8-9 لکھ۔ ٹھیک ہے، بعد وچ تاں جلے آ ویندے، بندہ اپݨے پیریں تے کھڑا تھی ونڄے، کئی لکھیں دے نکل ویندن، ٹھیک ہے۔ ہݨ بھݨیجا میرا سکھا ہے، کیویں؟ جی، بالکل۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، نویں I D وی آ ڳئی ہے۔ اچھا، نویں۔ لائسنس وی تھی ڳیا، ماشاءاللہ، سارے ڈاکومنٹس میں ہݨ ٹال ڳئے۔ اچھا۔ اے یعنی کہ بچت بچت توں 2500 درہم کماندا کھڑے۔ جی، ہݨ ماشاءاللہ کماندے پئے ہیں، ہݨ ایہو گھر دے خرچے 2 سالاں وچ۔ اونویں 5-6 لکھ پہلے بھیجے ہیں۔ ہاں۔ لائسنس چاتے تے I D بݨوائے تھے 11,000 درہم دی۔ صحیح ہے۔ ٹھیک ہے نا، تے والا لائسنس تہاݙے سامݨے ہے۔ اے ہݨ بھݨیجا میرا ݙوجھا ویزا مطلب ہے لوائی کھڑے میں۔ جی، بالکل۔ بالکل، بالکل، ماشاءاللہ۔